روس ءِ نامداریں نبشتہ کار انتون چیخوف ءِ نامداریں آزمانک شرط ءِ سرا بلوچی ءِ کسانیں چمشانکے۔ آزمانک شرط، نبشتہ کار انتون چیخوف، چمشانک عرفان وحید۔ روس ءِ شہر ماسکو ءَ یک مردے نشتگ ءَ۔ اے مرد یک بینکے ءِ مستر ءَ۔ ہمے مرد ءَ یک پارٹی یے کو۔ اے پارٹی ءِ تہا آئی ءَ پوج ءِ جرنیل، سیاستدان ءُ دگہ مستر ءُ مزنیں اپسر دعوت داتاں۔ اے پارٹی ءِ آؤکیں مہمانانی تہا یک نوجوانیں وکیلے ہم گون ءَ۔ شراب ءِ موسم ءَ گپ باریں کجا چیں عمر قید ءُ سزائے موت ءِ سرا اتک۔ پارٹی ءِ تہا لہتیں مردمانی ہیال ءَ کہ سزائے موت یک ظالم ءُ دردناکیں سزائے۔ باید ایں اے سزا روس وڑیں عزت داریں ملکے تہا مہ بی۔ دومی نیما لہتیں مردمانی ہیال ءَ کہ سزائے موت مردم ءَ بس یک برے کشی، بلے عمر قید ءَ مردم ہمک روچ کم کم ءَ اذیت ءِ موت ءَ مری۔ پارٹی ءِ آؤکیں نوجوانیں وکیل سک گرم تبیں مردمے ءَ۔ آئی ءَ گوشت کہ زندگی باز قیمتی چیزے۔ آئی ءَ چہ دومی انسان ءِ کرا پچ گرگ انسانیت ءِ خلاف ءَ مزنیں جرمے۔ اے گپ ءِ سرا ہما بینک ءِ مستر بزاں کہ ہمائی ءَ پارٹی داتگ ءَ گوشت کہ اگاں منا دوئیناں چہ یکے زیرگ ءِ گوشگ بہ بی، گڑا من سزائے موت ءَ زیراں، چیا کہ تہنائی ءَ زندگی گوازینگ ءَ چہ مستریں عذاب نیست۔ سجہیں عمر مزنیں گپے۔ من شرط بندنگو کہ اگاں کسے ءَ تہنائی ءَ 5 سال گوازین، من آئی ءَ 20 لکھ روبل انعام دیاں۔ ہما نوجوان ءَ بینکر ءَ گوشت کہ تو 5 سال ءِ گپ ءَ جنئے، من 20 لکھ روبل ءِ واستہ 15 سال قید ءَ تہنائی ءَ گوازینت کناں۔ بینکر ءَ گوشت، شریں، اگاں تو 15 سال تہنائی ءَ گوازین، گڑا قید ءِ مدت ءِ ہلاس بوگ ءَ رند 20 لکھ روبل من ترا دیاں۔ من ءَ منظور ایں۔ نوجوانیں وکیل ءَ گرمیں اندازے ءَ گو، تو 20 لکھ روبل ایر کن ءُ من وتی زندگی ءِ 15 سال ایر کناں۔ کمو دیراں پد ورگ آرگ بیتاں۔ ورگ ءِ ٹیبل ءِ سرا بینکر ءَ نوجوانیں وکیل ءِ سرپد کنگ ءِ جہد کو۔ آئی ءَ وکیل ءَ گوشت کہ بچار، تو انی نوجوان ئے، منی واستا 20 لکھ روبل دئیگ ہچے نہ ایں، بلے تو چو چیا وتی زندگی ءِ 15 سال برباد کنگ ءِ پشتا کپتگ ئے؟ وکیل انگت وتی ضد ءِ سرا اوشتاتگ ءَ۔ آئی ءَ اے شرط ءِ پدا زیرگ ءَ انکار کو، گڑا آ انچو اے ترسناکیں شرط پکا بی۔ شرط ءِ مطابق 15 نومبر 1870 ءَ شپ ءِ 12 بجہ وکیل قید ءَ رو ءُ 15 نومبر 1885 ءَ شپ ءِ 12 بجہ چہ آ آزات کنگ بی۔ پدا قید والا کمرہ ہما بینکر ءِ لوگ ءِ یک کنڈی ءَ کپتگ ءَ کہ اودا وکیل ءَ قید بوگی ءَ ءُ ہما بینکر ءِ یک نوکری ءَ آئی ءِ سنبھالگ ءِ ذمہ داری گون ءَ۔ ہما کمرہ ءَ کہ وکیل بند کنگ بی، ہمائی ءِ تہا یک کسانیں دریگے پر ءَ کہ ہمے دریگ ءَ چہ آئی ءَ ورگ، شراب ءُ سگریٹ ءُ ایدگہ چیز دئیگ باں۔ ایشی ءَ چہ ابید وکیل ءَ بس کتاب وانگ ءُ نمدی نبشتہ کنگ ءِ اجازت است ءَ، بلے آئی ءَ اخبار وانگ ءِ اجازت نیست ءَ۔ کمرہ ءِ تہا یک پیانوے ہم ایر ءَ کہ وکیل ایشی ءَ جنگ ءِ اجازت وکیل ءَ است ءَ۔ مستریں گپ اش ءَ کہ اگاں بستگیں وہد ءَ چہ یک منٹے پیسر اگاں وکیل چہ قید ءَ در اتک، گڑا آئی ءَ 20 لکھ روبل انعام دئیگ نہ بیت۔ نی اے کسہ ءِ دومی سین ءِ نیمگ ءَ کائیں۔ اے شرط ءِ پورا بوگ ءَ 22 گھنٹہ پش کپتہ۔ بزاں انی شپ ءِ 2 بجیں ءُ باندا شپ ءِ 12 بجہ 15 سال ءِ مدت پورا بی ءُ وکیل شرط ءِ مدت پورا بی ءُ ہمے ٹیم ءَ بزاں شپ ءِ 2 بجہ بینکر وتی کمرہ ءَ بے تابی ءَ گوں چکرگیں ءُ آئی ءِ ذہن ءِ تہا گوستگیں 15 سال ءِ عکس ترگایاں۔ آئی ءَ یاد ات کہ قید ءِ اولی سال ءَ وکیل باز پریشان ءُ رنجور بوتگ ءَ۔ کمرہ ءِ تہا مدام پیانو ءِ سرا ابیتکیں دھنانی آواز اتکگ ءَ۔ قید ءِ دومی سال ءَ پیانو ءِ آواز بند بی ءُ وکیل لبزانکی کتابانی وانگ ءَ لگے۔ پنچمی سال ءَ پدا پیانو ءِ آواز آیگ بندات بی ءُ پدا پنچمی سال ءَ وکیل ءَ شراب ورگ ہم بندات کو۔ بینکر ءِ نوکر ءَ بینکر ءَ حال دات کہ وکیل ءِ کمرہ ءَ چہ کوکار کنگ ءُ داں دیر دیر ءَ گریوگ ءِ آواز ہم کئے۔ وکیل سجہیں شپ ءَ نندیت ءُ نبشتہ کن ءُ سہب ءَ پدا وتی نبشتہ کتگیں گپاں دریت ءُ دور دات۔ بینکر ءَ یاد ات کہ ششمی سال ءِ بندات بوگ ءَ رند وکیل ءَ بازیں زبانانی سکگ ءِ کتاب لوٹتگاں ءُ اے اے سال ءَ آئی ءَ بس ہمے زبان سکتاں ءُ آئی ءَ دگہ چیزے ہوش نہ ات۔ 4 سال ءِ وہد ءَ آئی ءَ تقریباً 500 کتاب لوٹائینت ءُ ونتاں ءُ ہپت زبان در برت۔ یک روچے بینکر ءِ وکیل ءَ یک کاگدے آورت ءُ آئی ءَ دات کہ آئی ءِ تہا نبشتہ کہ منی عزیزیں جیلر، اے کمیں گپاں کہ من ترا ہپت زباناں نبشتہ کنگ ءُ دئیگایاں۔ دومی منی، تو ہمے کاگد ءَ بزیر ءُ ہمے زبان زانتاں پیش دار۔ اگاں منی نبشتہ کتگیں گپ راستاں ءُ شر بیتاں، گڑا تو کمرہ ءَ ڈن پستول ءِ سرا پائرے بکن، چیا کہ گپ جنگ منی شرط ءِ خلاف اِنت۔ گڑا تیر ءِ آواز ءَ چہ من سرپد باں کہ من زبانانی سکگ ءَ سوبمند بیتگاں۔ ہمے وڑا دنیا ءِ آدگہ زبان زانت گوشاں کہ اے دولت ءُ اے منصب ہچ چیزے نیاں۔ اے دوئیں چیز بے انسان ءَ ابدی سوبمندی دات نہ کناں۔ دریگتے تو اے زانت بکتیں کہ زندگی ءِ اے راز ءِ زانگ ءَ رند منی ذہن ءَ چچو سکون رستہ۔ بینکر ءَ قیدی ءِ اے خواہش ہم پورا کو۔ آئی ءِ نبشتہ کتگیں ہما گپ زبان زانتاں پیش دارگ بوتاں کہ آہانی تہا ہچ وڑیں ردی مان نیست ءُ کمرہ ءَ ڈن پستول ءِ سرا پائر کنگ بی تاکہ قیدی سرپد بہ بی کہ آئی ءِ اے محنت نقصان نہ بیتا۔ قید ءِ دومی سال ءَ وکیل ءَ مذہبی کتاب وانگ بندات کو۔ مذہبی کتابانی ہمراہی ءَ دگہ وڑ وڑیں کتاب ءُ ماہتاک ونتاں۔ پشکپتگیں 5 سال انچو گوستاں۔ بینکر اے سجہیں گپاں سوچگا ات ءُ سک باز ذہنی اذیت ءِ تہا ات۔ آ پنجرہ ءِ تہا بندیں جانور ءِ وڑا لوگ ءِ اے سرا بگر نہ کہ آ سرا روگ ءُ آیگا ات۔ سگریٹ ءِ دم جنانا وتا ناکامیں تسلی دئیگ ءِ جہدا ات۔ اے 15 سال ءِ تہا بینکر باز پیر بیتگا۔ آئی ءِ جان ءِ ہاٹیگ ہم شتگ اتاں۔ 15 سال ءَ پیسر ءِ دولت ءُ مال ءُ زر ہم آئی ءِ گورا نیست اتاں۔ جوا ءِ بازیں لیباں آئی ءِ سرجمیں دولت شتگ اتاں۔ ءُ نی حالات اشا کہ 20 لکھ روبل ءِ نقصان روگ ءَ آئی ءِ دل ءَ ایر مرگا ات۔ بینکر پکر جنگا ات کہ باندا شپ 12 بجہ ءَ شرط ءَ ہار دا ءُ وکیل آزات بی، وتی 20 لکھ روبل ءِ انعام ءِ زراں لوٹی۔ ءُ اگاں اے 20 لکھ روبل آئی ءَ دئیگ بوتاں، گڑا بینکر پہکا کنگال بی ءُ آئی ءِ کرا ہچ پشت نہ کپی۔ نی و بیت کن کہ آئی ءِ کوہنیں بینک ہم آئی ءَ وام نہ دا، گڑا آئی ءَ وتی لوگ بہا کنگ پڑی ءُ نوبت شدیگی ءَ تک ہم اتک کن۔ آئی ءَ باز ذہنی اذیت ءِ شکار ءَ ءُ گنوکانی وڑا نرنڈگا ات۔ اناں، اناں، من اے وڑا بوگ ءَ ہچ وڑا نئیلاں۔ اے گریب ءُ لاچاری منی گوما برداشت نہ بی۔ گریب ءُ لاچاری ءَ گیش وہدے وکیل منی حال ءَ گندی، گڑا الم منی مدد کنگ ءِ گپ ءَ جاں ءُ اے بے عزتی ءَ من ہچ وڑا برداشت کت نہ کناں۔ اے سجہیں مسئلہانی حل یکے، آئیں وکیل ءِ مرگ۔ اے ٹیم ءَ شپ ءِ 3 بجہ کہ لوگ ءِ تہا مکمل خاموشی ءَ ءُ لرزوکیں دستانی گوما بینکر ءَ وتی تجوری پچ کت، وتی پستول ءُ وکیل ءِ کمرہ ءِ چابی در کو، وکیل ءِ کمرہ ءِ نیمگ ءَ روانہ بوت۔ انچو سردی ءَ ہم آ انگت ءَ ایدانی تہا جان شود ءَ۔ آئی ءَ شت ءُ تالہ ءِ تہا چابی جت ءُ کمو سرینگ ءَ رند دروازگ یک آوازے ءِ گوما پچ بی۔ قیدی ءِ بستر ہالیگ ءَ، بلے ٹیبل ءِ سرا یک لیمپے رژنا ءَ ءُ آئی ءِ دیم ءَ 15 سالی نوجوانیں وکیل ءِ جاگہ ءَ یک بت رنگیں چیزے گوش زاناں کرسی ءِ سرا نشتگ ءَ۔ آئی ءِ مید اسپید اتاں، دیم ءِ ہڈ در اتکگ اتاں ءُ چم ہم توکا شتگ اتاں۔ وکیل وتی کرسی ءِ سرا نشتگ ءُ واب کپتگ ءَ۔ وکیل ءِ گندگ ءَ گوں آئی یقین نہ ات کہ اے مرد ءِ عمر نوکی 40 سال اِنت۔ بینکر وکیل ءِ گٹ ءِ گرگ ءِ واستہ دوئیں دست چست کت انت۔ اچانک آئی ءِ چم ٹیبل ءِ سرا ایریں کاگد ءِ سرا کپت انت کہ آئی ءِ سرا چیزے نبشتہ ءَ۔ بینکر ءَ ہما لیمپ ءِ رژنائی ءَ اے کاگد ءِ وانگ بندات کو۔ کاگد ءِ سرا نبشتہ ءَ کہ منی دوستیں جیلر، باندا شپ 12 بجہ من آزات باں، 20 لکھ روبل من رسی، بلے آزات بوگ ءَ پیسر منا گوں تو کمو لہتے گپ کنگی ایں۔ من زندگی ءِ 15 سال اے کمرہ ءِ قید ءِ تہا گوازینتہ۔ من اے کمرہ ءِ تہا دنیا ءِ عظیمیں ہستیاں گوں دچار کپتگاں۔ من گوں آیانی کرا بازیں چیزے در برتہ۔ درستاں مستریں چیز ہمے کہ تئی اے دنیائی آسائش ءُ زر ءُ دولت یک دھوکہ ءَ ابید دگہ ہچ نیاں۔ ءُ ہما آزاتی ءَ کہ من باندا دئیگ بی، منا آئی ءَ چہ نپرت ایں۔ منا زندگی ءَ چہ نپرت ایں۔ منا چہ ہر چیز ءَ نپرت ایں کہ آئی ءَ تئی وڑیں مردم کامیابی ءِ نشان سرپد باں۔ اگاں 15 سال ءَ منی رابطہ گوں دنیا ءَ نہ بوتہ، بلے دنیا ءِ بابت ءَ من بازیں چیزے در برتہ۔ من اے تئی وڑیں یک کمزوریں، من ہمینچو چیز در برتہ کہ اے گپ، اے تئی وڑیں یک کمزوریں و کنڈ ذہنیں مردمے ءِ سمجھ ءَ نیایاں۔ اے کتابانی تہا من وتی یک نوکیں دنیائے جوڑ کتہ۔ من دریایاں شتاں، اپریکہ ءِ ریگستان پار کتاں و اے کتابانی دنیا ءَ منا مہر رست، سکون رست، حسین و دانشوریں مردمانی کرا نندگ ءِ موقع رست۔ تئی داتگیں کتابانی سبب ءَ من ہدا پجاہ آورت و وتا آگاہی دات۔ تو یک شرابی ءِ پشت ءَ وتی سرجمیں زندگی ءَ برئے و موت کئے ترا چہ درستیں چیزاں پچ گی۔ بلے ما اے سجہیں چیزاں چہ گوستگاں۔ منا تئی دنیا نہ لوٹی، تئی اے آرام و آسائش نہ لوٹاں۔ منا 20 لکھ روبلے ہم پکار نہ انت۔ ترا اے گپ ءَ یقین دیاں کہ منا سرجمیں ہوش و آواز ءَ گوں تئی 20 لکھ روبل انعام ءَ رد کناں۔ من باندا شپ 12 بج بوگ ءَ چیزے گھنٹہ ساری ادا چہ پرار باں، تاکہ من اے کٹتگیں شرط ءَ ہار بدیاں۔ جذباتاں چہ گاریں بینکر ءَ آئی ہڈانی ڈھانچہ ءِ باز عزت گوں ما چارت، کمو جہل بیت و ہاموشی ءِ ہمراہی ءَ خط پدا ایر کتی و قیدی ءِ کمرہ دروازگ ءِ تالا جتی و شو۔ واتر آیگ ءَ رند بینکر سک باز گریوگا ات۔ اینچو ارس آئی ءَ آ روچیاں نہ ریتکگ کہ وہدے آئی ءَ وتی سرجمیں دولت جوا ءَ ہار داتگ۔ وتی کمرہ ءَ اتک، بینکر ءَ جہد کت کہ بوپسی، بلے جذبات ءِ تلاطم ءَ آ واب ءَ نہ اشت۔ آ دومی شپ ءِ 10 بج ءَ کسی ءَ دروازگ زور زور ءَ ٹکے۔ بینکر ءَ دروازگ پچ کت، چوکیدار ءَ۔ جناب والا، قیدی وتی کمرہ ءَ نہ انت۔ منی ہیالاں آ چہ کھڑکی ءَ در اتکہ و محل ءِ مزنیں پاٹک ءَ چہ پرار بیتہ۔ بینکر ءَ چوکیدار زرت و قیدی ءِ کمرہ ءَ شتاں۔ دیست کہ ہما شپ ءِ کت ہما وڑا میز ءِ سرا ایر انت۔ نوکراں چہ چیرکائی بینکر ءَ ہما کت چست کت کہ آئی ءِ تہا وکیل ءَ 20 لکھ روبل زیرگ ءِ انعام ءَ زیرگ ءَ انکار کتگ ات۔ لوگ ءَ آیگ ءَ رند آئی ءَ اولی کار ہمے کت کہ ہمے کت وتی پستولانی تجوری ءِ تہا بند کت کہ تاکہ آئی کرا یک ثبوتے پشت بہ کپی۔ اے قصہ چونایا مزنیں، بلے ما پہ شمئے سمجھارینگ ءِ واسطہ کسان کتا۔ شما انی من جہلا کمنٹ سیکشن ءَ بگوشے کہ شمئے ہیالاں اے قصہ ءِ مورل بزاں کہ مقصد و سبق چی انت۔ من جہد کناں کہ شمئے درستینانی کمنٹساں بواناں و جواب ءَ بدیانے۔ سلامت باتے۔ امیت کناں کہ شما منی ویڈیو شمارا دوست بی۔ سلامت باتے۔